قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم النظر إلى وجه علي عبادة. وفي مقام الآخر قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم يا علي لا يحبك إلا مؤمن ولا يبغضك إلا منافق. في مقام الآخر قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم ذكر علي عبادة. في مقام الآخر قال رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم علي أنت أخي في الدنيا والآخرة كما قال عليه الصلاة والسلام. مرتضی شیر حق اشجع الاشجعی ساقی شیر و شربت پہ لاکھوں سلام. نسل صفا وجہ وصل خدا آب فصل ولایت پہ لاکھوں سلام. کیا بات رضا اس چمنستان کرم کی، کیا بات رضا اس چمنستان کرم کی. راہ کلی اس میں حسین اور حسن پھول